ته هتي ماڻهو مرن ۽ خونريزي ٿئي. نام نٿا آڻي سگهو. پوء ان مسئلي جو حل ڳوليون ٿا. مير شاهنواز خان جي مٿان منصور خان. مير جعفر توهان ته اهو ئي چاهيو ٿا نه؟ سڀ کان پهريان انهن کي پنهنجي گهرن ڏانهن روانو ڪر. ته هو هتان هٿين خالي ڪونه ويندا. تون پهريان جيڪي ڳوٺ ۾ ۽ چوراهن تي پنهنجا ماڻهو بيهاريا آهن. ته هو هتان ڪنهن کي وٺي ويندا؟ السلام عليڪم حاضرين ۽ ناظرين ڊراما سيريل دولاب دولاب جي وڏي اپڊيٽس دوستو توهان سان شيئر ڪنداسين جي ها دوستو دوستو منصور خان فيصلي کي ٺاري سڀني کي سمجهائي ۽ اها ئي ڪوشش آهي ان جي ته خون خرابو نه ٿئي هو خون خرابي کان پري رهڻ ٿو چاهي ۽ ٻين کي به خون خرابو نٿو ڪرڻ چاهي ۽ اهڙي حساب سان منصور خان جيڪا ڳالهه ڪئي مراد وارن کي ته هي ڳوٺ وارا رستي وارا ماڻهو پنهنجا لٺين سان جيڪي بيٺل هٽائي ڇڏ ۽ مراد اها ڳالهه مڃي سڀني کي گهر وارن مطلب گهر ڏي موڪلي ڇڏيندو آهي ۽ مراد منصور خان جڏهن الڳ ٿي ڳالهائيندا آهن ته انهي کي حقيقت ٻڌائيندو آهي ۽ منصور خان کي چوندو آهي هڪ ڏينهن مونکي ٽائيم کپي هڪ ڏينهن ۾ ڪهڙو مسئلو ڪهڙو حرج آهي مراد جي ڳالهه جيڪا ٻڌڻ کان پوء رائزن ڪڪڙ وارا نه بيهندا آهن انهي ڳالهه تي شاهنواز خان کي منصور خان چوندو آهي هي فيصلو مون ڪيو هيو مسئلو به منهنجو آهي مان حل ڪندم تنهنجو ڪو مسئلو ناهي تون هتان هليو وڃ تون خون خرابو نه ڪراء هتي هو چوندو هي منهنجو ڳوٺ جو مسئلو آهي منهنجي ماڻهن جو مسئلو آهي مان هتي بيهندس هاڻي جو هاڻي اسان کي گل پري کپي اسان جي حوالي ڪئي وڃي ۽ منصور خان چوندو مان خون خراب نٿو چاهيان مان ئي ضامن هيس اڳتي به ضامن مان آهيان هڪ ڏينهن ٽائيم ڏيڻو پوندو رازن وارن کي رازن وارا چوندا ڪو مسئلو ناهي منصور خان اگر وچ ۾ اچي ويو آهي ته هڪ ڏينهن ٽائيم ڏينداسين اگر اسان کي ڇوڪري نه ملي ته منصور خان چوندو ته پوء توهان جي ڀيڻ توهان جي حوالي ڪئي ويندي يعني ڪونج توهان جي حوالي ڪئي ويندي ۽ جيسين تائين هو گل پري نه ڏيندا تيسين تائين هنن کي توهان نه ڏجو نه توهان ٻئي طلاقن جي موضوع تي به اچي سگهو ٿا ۽ اهي ٻئي ڌرين کي ٺاهڻ جي ڪوشش ڪندو منصور خان آهستي آهستي اهو مسئلو حل ڪري وجهندو منصور خان اسان کي ڏيندا اجازت سبسڪرائب لائڪ شيئر ضرور ڪندا الله حافظ.